Maintenant, je suis très content d'être parmi vous. J'adore maintenant le public sportif, c'est vrai, le public visuel, c'est vrai. Je suis très heureux d'être ici, au Maroc, parce que je sens que ma chasse est très bien. Je vais rejoindre un peu de la taille, un peu de la joie, un peu de l'intérêt, un peu de l'intérêt, un peu de l'intérêt. هذا هو اللعبة اللي جاوا في بلدرتي اللي جربتي الحمد لله معناتها اللعيبة أكثرهم ممتازين أكثرهم قادرين باش يعطيوا الإضافة جو سوي كونتون معناتها كيل سوا بارمي نو سو جور لا معناتها كيل سون بيان جو بونس كيل سون بيان سيت فوا سي معناتها لو ريكروتمون نتاع سعيد نصيري معناتها جيتي با لا لورسكو لو ريكروتمون دو جوار مي الحمد لله معناتها جو سون كيل يا دا كاليتي